لایو، خط لایو، خط لایو، میرے مالک دا خط لایو۔ آباد رہو عزادارا۔ ہتھ کوئی نہ ہووے جیڑھا شیعہ دا سر تے نہ ہووے۔ عزادارا، میرا اللہ گواہ ہے، آئیں کر کے حسین اکبر دی برچھی تے بیٹھا ہا، یا غریب دے مونڈھے تے ہتھ آیا ہے، ہولے ہولے ویݨ آئے، السلام علیک یا ایھا الغریب۔ حسین توں ہیں؟ سید آہدے میں ہاں۔ آہدا جے توں حسین ہیں، اے صغریٰ دا خط آیا ہے۔ حسین خط کھولیا ہے، علی اکبر دے سینے تے ہتھ رکھیا ہے۔ غریب رو کے آہدا ہے، تیرا اوں ویلے خط ملیا ہے صغریٰ، جݙاں ہو ڳئی رسا۔ ہتھ نپو۔ تمام پاس حرا سوراخ قالین اتے، کیتا اکبر ہݨ آرام۔ ہر شیعہ ہائے کرے۔ حسین رو کے آہدا ہے، تیرے ویر دے ڳانے رل مٹیاں چ ڳئے، اسے ڳل دا۔ مرحبا، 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 مرحبا۔ میں نا امر کرو تے میں روایت پڑھاں، میں نا ہتھ دا اشارہ کرو تے پڑھاں۔ تسی بانی حسین، تہاݙی مہمان ہے۔ پڑھاں عزادارا، پڑھاں عزادارا۔ منبر تے ساریاں توں پہلے تیرے نوکر پڑھی ہے وطن آلیا، میرے بعد ملک دہرائی ہے۔ ساریاں توں پہلے فرخ بھائی میں والی مشہد دی بارگاہ چ پڑھی آئی۔ پنڈی دے حیدری دائرے آلے 500 ماتمی میرے نال آئے۔ انہاں دے چہریاں دا خون انہاں دے کپڑیاں تے آ۔ اڳے میں پڑھنا نہیں ہے، تیں سݨنا نہیں ہے۔ آقا مہدی بحر العلوم علی اکبر دا قتل پڑھیا، او پڑھ کے گھر آ ڳئے۔ حسین انہاں دے گھر آئے، سید آہدے مہدی پورا نہ پڑھیا، میں دکھ ݙسݨ آیا۔ مہدی آہدے ݙسو مولا۔ حسین آہدن میرا وݙا دکھ ہے، میں اکبر چا کے روندا رہیا، شامی تاڑیاں مار کے ہسدے رہے۔ کرو ماتم۔ آہدے آئے اکبر مرا بیٹھا ہے، ایندی بھیݨ دا برقع لٹݨا ہے۔ سید آہدا ہے جنہاں ملݨا ہے جیندے علی اکبر نوں، ہݨ جلدی ٻاہر ہائے آؤ، او میرا نہیں بچدا، ہائے داڑھی لاندا، ایندی تاج الحنا کو بلاؤ۔ اکبر دا جنازہ ہے، حسین کلھا چایا ہا، رباب پتر چایا ہے، اکبر دے سینے تے رکھیا ہے، رو کے آہدی ہے تیرے پھل برچھی دا اڄ مل پوندا، میرا ہوندا پتر جوان، او ہک ہے بیمار۔ ہک نوحے دا مصرع آکھاں عزادارو، ہک نوحے دا مصرع، شیعہ سر تے ہتھ رکھے۔ بی بی آہدی ہے زہرا دا ڄایا، اللہ وسایا، اکبر دے سینے توں ذرا ہتھ اٹھا چا، میں ہاں ملیساں، توں برچھی کڈھ گھن، اپݨی نوں ڈھکدی تے غازی بلا چا۔ اوئے ماتمیو، سکینہ خیمیاں چ بھڄدی ہے، رو کے آہدی ہے، اماں کالے کپڑے، اماں کالے کپڑے میکوں پواؤ چا، اماں کالے کپڑے میکوں پواؤ چا، میرا ویر مر ڳئے، میرے در لاؤ۔ اچھا، اچھا عزادار، تیرا ویڑا آباد۔ بھائی زویب آہدا کیوں چھوڑ ڳیا ہے؟ مدینے آلی بھیݨ دا ویݨ ای پڑھ چا۔ 4 سالاں دی سکینہ ہر کسے اڳے رو کے، پیو اڳے ہتھ جوڑ کے، رو کے آہدی ہے، ونڄے کوئی مدینے، ونڄے کوئی مدینے، صغریٰ